और रब अपने की पस बड़ाई कर ईमान वालो वाला हुल की बरिया आए वापिस समा वाते वलर दे वाला हुल की बरिया आए वापिस समा वाते वलर दे और वास्ते उसी के है कि मेरी आई बीच आसमानों के और जमीन के और वास्ते उसी अल्लाह के है बड़ाई बीच आसमानों के और जमीन के वह वलवी जुलह की اور حکمت والا ہے نعرہ تکبیر نعرہ رسالت سالانہ مجلس عید حیات النبی سالانہ مجلس رحمت للعالمین سالانہ مجلس رحمت للعالمین حضرت مولانا سید شاہ صوفی فروح گہمری حضرت مولانا سید شاہ صوفی فروح گہمری حضرت مولانا سید شاہ صوفی حمید فروح گہمری حضرت مولانا سید شاہ صوفی حمید فروح گہمری حضرت مولانا سید شاہ صوفی عثمان فروح گہمری حضرت مولانا سید شاہ صوفی عثمان فروح گہمری گہمری نگر ہتیاڑہ سری گہمری نگر ہتیاڑہ سری حسناتی انجمن حسناتی انجمن گتی نصیب پیر زادہ پیر و مرشد حضرت مولانا سید شاہ صوفی عثمان فروح گہمری گتی نصیب پیر زادہ پیر و مرشد حضرت مولانا سید شاہ صوفی عثمان فروح گہمری صوفی فروح گہمری قدم صوفی فروح گہمری قدم صوفی حمید فروح گہمری قدم صوفی حمید فروح گہمری قدم صوفی عثمان فروح گہمری قدم صوفی عثمان فروح گہمری قدم نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا صوفی فروح گہمری رحمت اللہ علیہ کے طرف سے آپ لوگوں کو السلام علیکم حضرت مولانا صوفی حمید فروح گہمری رحمت اللہ علیہ کے طرف سے آپ لوگوں کو السلام علیکم السلام علیکم السلام علیکم السلام علیکم سب بڑھ جائیے بڑھ جائیے اپنے اپنے جگہ پر أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله بلند آواز سے تین بار پڑھیے أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله آمين اللهم آمين آمين سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر بندر بار بلند آواز پڑھیے سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا إله إلا الله
سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر آمين اللهم آمين آمين لا حول ولا قوة إلا بالله العلي العظيم تین بار پڑھئے لا حول ولا قوة لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم إلا بالله العلي العظيم آمين اللهم آمين آمين سبح قدوس ربنا ورب الملائكة والروح تین بار پڑھئے سبح قدوس ربنا ورب الملائكة سبح قدوس ربنا سبح قدوس ربنا ورب الملائكة والروح آمين اللهم آمين آمين أستغفر الله ربي معاف کر دے بخش دے اے رب ہمارے من كل ذنب ومن كل ذنب ہر قسم کے گناہ ہم لوگوں کا اے رب میرے ہر قسم کے گناہ ہم لوگوں کا استغفر اللہ ربی معاف کر دے بخش دے آج رحمت للعالمین کے طوفان میں ہم لوگوں کو اے رب ہمارے من كل ذنب ومن كل ذنب ہر قسم کے گناہ ہم لوگوں کا رب میرے ہر قسم کے گناہ ہم لوگوں کا واتوب الیہ واتوب الیہ اور توبہ کی ہم لوگوں نے دوارا پو تیرے رب میرے اور توبہ کی ہم لوگوں نے دوارا پو تیرے استغفر تین بار پڑھئے استغفر اللہ ربی من كل ذنب واتوب
أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. آمين. اللهم آمين. ہاتھ اٹھائیے اپنا اپنا دعا مانگیے. اعوذ باللہ بسم اللہ کے ساتھ سورہ فاتحہ ایک بار، سورہ اخلاص تین بار، سورہ فلق ایک بار، سورہ ناس ایک بار، اور درود شریف تین بار پڑھیے. اپنا اپنا دعا مانگیے. آمین. اللهم آمین. آمين. اللهم آمين. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. الله أكبر. ولله الحمد. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. الله أكبر. ولله الحمد. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. الله أكبر. ولله الحمد. درود شریف پڑھیے. رب سلم على رسول الله. مرحبا مرحبا يا رسول الله. مرحبا مرحبا يا رسول الله. اي خدا
دم درود و سلام اے خدا دم پہ دم درود و سلام اپنے پیار نبی پر بھیجو مدام اپنے پیار نبی پر بھیجو مدام اس نبی پر ہو بار بار سلام اس نبی پر ہو بار بار سلام پہنچے ہر پل میں سو ہزاروں سلام پہنچے ہر پل میں سو ہزاروں سلام کلمہ لا الہ الا اللہ کلمہ لا الہ الا اللہ ہے محمد میرا رسول اللہ ہے محمد میرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ياسين والقرآن الحكيم ياسين والقرآن الحكيم يا سيد قسم يا قرآن حكيم محمد قسم يا قرآن حكيم إنك لمن المرسلين إنك لمن المرسلين تحقيق محمد ألبت رسول تحقيق محمد على بطا نبي وسيحي اور على سرات مبارح مستقيم صدق تنزل لغا نازل عزدل غال إبراهيم ايروان سي لتون سرات تاكت رابطو قوم مسقوم قوم او ناظر آما او ناظر کہ نہیں ڈرائے گئے محمد کہ نہیں ڈرائے گئے اور آباؤہم آباؤہم باپ ان کے محمد باپ ان کے اور فهم غافلون فهم غافلون پس وہ غافل تھے محمد پس وہ بے خبر تھے اور لقد حق القول لقد حق القول الوعد تحقيق حق وقول لا اکثر ہی مو پر بہت ان کے کہ بس وہ لا یومن نہیں مان لاو گے ہنا جان لاتا کہ کی ہم نے فیا نا کہیں بیت گردن ان کی گغلا لند تک فیا بس وہ الا لاس گان ٹھوریاں تک بھوں بس وہ مک ماون سروں جا کر رہا وجہ اللہ کر دیا ہم نے ممبئی نے آئی دہی ماں کے ان کے ساتھ سدھا ایک دیوار ومین خلپ بیچے ان کے ساتھ سدھا ایک دیوار بھاگ سائے نہ بس ڈھانک دیا ہم نے ان کو بھوم بس وہ لا یو بس نہیں دیکھتے واسا وا ہونا لا ایہیم واسا وا ہونا لا ایہیم اور برابر ہے اوپر ان کے محمد اور برابر ہے اوپر ان کے اور انظرتہما انظرتہما کیا ڈراوے تو ان کو محمد کیا ڈراوے تو ان کو اور لا يمن أملم تنظرهما أملم تنظرهما يا نادر بدونك محمد يا نادر بدونك
لا يؤمنون نہیں مان لو گے انما سواگر تم ضرورت دو ڈراتا مانی تبا ذکر اس شخص کا جو پیروی کرتا ذکر کے وقت شر رحمان خسو کرتا رحمان سے بل غیب ساتھ کے بشیر بس بسارا دے اس کو بے مغ فرت ساتھ مغ فرت کے واجر انکاری مار ثواب باقرا مت کے انا نحن نحیی الموت تاکہ ہم زندہ کریں گے مردوں کو ونق تو لکھیں گے ما قدم جو کہ کا بھیجا انہوں نے وا سارا ہوں اور سار ان کی کو کلا شاین اور ہر شے کو احسنا ہو کے حصہ کیا ہم نے ان کو فی امام مبین بھی جا کے کہتا بیان کرنے والی کے وَدْرِبَ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرِيَةِ وَدْرِبَ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرِيَةِ اور بیان کر واسط ان کے مثال صواحب قریہ کو محمد اور بیان کر واسط ان کے مثال صاحب گاؤں کو اور اذا جا اہل مرسلون اذا جا اہل مرسلون جس وقت کے آئے ان کے پاس رسول محمد جس وقت کے آئے ان کے پاس رسول اور ادھر صلی اللہ جس وقت کا ہم نے بھیجا الیہ موسنین طرف ان کے تو رسول فقط سب ہم پر جھٹلا دیا ان دونوں کے پاس اندر بس غالب کیا ہم نے بسال سن ساتھ تیسرے کا فقال ہو بس کا انہوں نے انا الیکم تاکہ ہم طرف تمہارے مرسلن بھیجیں گے کالو کا انہوں نے مان تم نہیں تم الا مگر بسن بسر مثلنا مثال ہمارے وما انزل الرحمن نہیں نازل کیا رحمان نے من شے ان کو ایسے نہیں تم نہیں تم الا مگر تک زمون جھٹ بولتا کالو کا انہوں نے ربنا رب ہمارا یعلم جانتا ہے انا تاکہ ہم الیکم طرف تمہارے لمرسلن البت رسولوں سے وما علی اور نہیں اوپر ہمارا الا البلاغ المغر پہنچا دینا مبین ظاہر قالو گا انہوں نے انا تطیرنا تاکہ بدگم دے کام نہ بیگم صاحب تمہارے لیلم دندو کر با جاؤ گے تم لنر جو من کو مل بتا سنسار کرے گا ہم تم کو بلا یمس سن کو مر البتا لگے تم کو مینا ہماری طرف سے عذاب ہونا لی مذاب طرح دن والے قالو دوا اے رقم کا انہوں نے بس کو تمہاری ماں کو ساتھ تمہارے ہے ائیں جو کر تم کیا نصیحت دی جاتے ہو تم بل انتم قوم مسرفون بل انتم قوم مسرفون بل كنتم ايك قوم حدثني قال جاني والي بل كنتم ايك قوم حدثني قال جاني والي اور وجاء من أقصى المدينة وجاء من أقصى المدينة أو رأي كنار مدينة شريفة محمد أو رأي كنار مدينة شريفة محمد اور آتے رہے گا کنارے مدینہ شریف سے اور رجل یسا رجل یسا ایک مرد دوڑاتا ہوا محمد ایک مرد قرآن بیان کرتا ہوا اور قال کا یا قوم تو بولو کہ ہم ہماری پیروی کرو مرسلین اور رسولوں کو تبو پیروی کرو مالو رسول کی لا یا سالکم جو نہیں مانتے تم سے اجر کو مزدوری واہم مہتا دعون واہم مہتا دعون اور وہ ہدایت پائے ہوئے ہیں قوم میری اور وہ ہدایت پائے ہوئے ہیں اور وما علي وما علي اور کیا ہے واسط میرے اور کیا ہے واسط میرے اور لا عبد الله لا عبد الله
یہ کہنا عبادت کروں میں قوم میری یہ کہنا عبادت کروں میں اور لذی اس رحمان کی فضل نہیں کہ پیدا کیا مجھ کو بھائی لے طرف اسے کے دور جاؤں پھر جاؤں کہ تخذو کیا بخلو مندن سوا اس کے آلے حدن معبود یوریدن رحمان ہوگا ارادہ کر رحمان بیدر ساتھ رکھے لاتے ہونے کے نہیں کہنے کر رہے انی مشہ سبا تم سبا رسول کے شہیوں کچھ ولائیون کا جنہ نہ چھوڑا ہمیں سے انی تاکہ میں سلو سو وقت لفید والعالیم البتہ پیش گمراہی موبین زوائر کو انی تاکہ میں نے آمن تو ایمان لائیا بیرہ بیکم ساتھ رب اپنے کے فسما ان پس اللہ مجھ سے کی علا دخل الجنہ کی علا دخل الجنہ کہا کیا اس کو کہ داخل ہو جنت میں محمد کہا کیا اس مرد کو کہ داخل ہو جنت میں اور قال کہا یا اللہ تا افسوس کا قومی کم ہماری عالم جانتی بے ماں ساتھ اسے غفر علی بخصہ واسا میرے ربی رب میرے نے وجہ اللہ نیار کیا مجھ کو میرے المکرمین کرم کیا اسے کیے گئے اسے وما انزل اللہ نہیں نازل کیا ہم نے اللہ قومی کو مرک اس کے اللہ قومی اوپر کم اس کے کمی بات ہی بات اس کے من جو اندھم کوئی لشکر میں نے سمایا آسمان سے وما کن منازلین وما کن منازلین اور نہیں تھے ہم نازل کرنے والے محمد اور نہیں تھے ہم آسمان سے فوج اتارنے والے اور ان کا نہ نہیں تھے انہوں نے کہا اللہ مرسیتا واحدتا نیکہ بازند کا فیدہ ہوں بدنا کا وہ خامد ان کے بجے ہوئے تھے یا حسرتا اللہ لے بادا یا افسوس اوپر ان بندوں کا ماہی آتی ہیم کہ نہیں آیا ان کے پاس میرے رسول ان کو رسول اللہ مرکانو دے بھی ساتھ اس کے یستا جب ان ٹھٹا کرتا علم یا رہو کیا نہیں دیکھا انہوں نے کہا محلق نہ کتنے حلق کر دیا ہم نے قبلوں پہلے ان سے میں نے گروہ نہ کرنا سا نوم یا قبل ام طرف ان کے لا یار جب ان پھر جام کو بھائی ان کلو لما اور نہیں اسا مقل جمل جمع کا لدنہ ندی ہمارے مہدر حجر کی جام کو بھائی تلو نشانی اللہ حول باس ان کے لائل اور رات بھائی تلو نشانی اللہ حول باس ان کے ارض الجمیل مائتا تھا مردہ آہی آئے نہ کہ زندہ کیا ہم نے اس کو واخرہ جنا نکالا ہم نے مینہ اس میں سے حبن دانا پھمین ہو پس باج اس میں سے یاکلن کھاتے وجلر کر دیا ہم نے فیہا بھی جو اس کے جناتی باق منہ خیلے و خجنوں سوا نابی وار انگوروں سوا پچرنا جاری کر دیا ہم نے فیہا بھی جو اس کے منہ لوئیون چاس میں سے لے یاکلو تاکہ کھاپے من سمری پھلے اس کے سے وما عاملہ تو نہیں عمل کیا اس کو عیدیم ہاتھ ان کے نے افلا یشکر ان کے آپس نے شکر کرتے سبحان اللہ ذی پاک جات و رحمان خلق الازواج کے پیدا کیا جوڑا کلا ہر چیز کا مما اسی سے تم بیت الارض کو اگاتے جمین ومین انفسیم نفس ان کی سے ومین مار اسی سے لا یعلم جو نہیں جانتے وائد اللہ نشانی اللہ حمل باز ان کے لیل اور رات نہ سلخ و خیز نے منہ نہر اس مسجد ان کو فائزہ ہوں بدنا کا ہوں مجھلے من کے اندھیرہ کے جاتے وہ شمس و سورج تجری جاری لمستقر اللہ واسطے جگہ قرار اپنی کے ذالک تقدیر العزیز العلیم ذالک تقدیر قدير العزيز العليم يا حياة قدير كرنا غالب علم وليس محمد يا حياة قدير كرنا غالب علم وليس الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد آمین اللہم آمین مرحبا مرحبا یا رسول اللہ سب پڑھئے مرحبا مرحبا یا رسول اللہ
مرحبا مرحبا يا رسول الله آمين اللهم آمين آمين كيسي ذلك تقدير العزيز العليم ذلك تقدير العزيز العليم يهي تقدير كرنا غالب علم والس محمد يهي انداز كرنا غالب علم والسه عر والقمر قدرناه منازل والقمر قدرناه منازل عر چاند کو مقرر کر دی همان اس کو منزل محمد اور چاند کو مقرر کر دی همان اس کو منزل اور حتى عادق الورجون القديم یہاں تک ہو جاوے مانند شاہ خجر پرانی کے اور لشمس نہی سورج بگلا کے لاگ واسطے اس کے اندر کل کمرے کا پال میں چاند کو ولل لے لو رن رات صاحب کنا کے نکل جانے والی نہر دن کو وکلن اور ہر ایک طرف پھل کی بیچ آسمان کے یزبن جلد وعد نشانیاں لہم واسن کا انا حمل لا یہ اٹھا لیا ہم نے ذریات ہم ذریات ان کی کو فل فل کل ماشون بیس کا سی بھرے ہوئی کا وکلقنا لہم اور پیدا کی ہم نے واسن کے مثل مثال ان کے ما یار کا بن جو کچھ کے سواری کرتے بھائی نشہ اور اگر چاہتے ہم لوگ رکم کر کر دو ان کو فلا سری کا بس نہیں مددگار لہم بات ان کے ولا عمر نوا یون کے جنو ولا عمر نوا یون کے جنو چھوڑا مجھ سے الا رحمت مگر رحمت منا ہماری طرف سے و ما تعان اور فائدہ الہین ایک مدت تک ویزا قیلا لہم تک اور جب کہا جاتا واسن کا ڈرو ما بینا ایدکم جو کچھ کہا کہ تمہارے وما خلفکم اور جو کچھ کے پیچھے تمہارے لال لکم تاکہ تم دورام و رحم کی جاؤ وما تاتیہم اور نہیں آتا ان کے پاس میرا تم کو نشانی منا یا تیرے بہ ماں تیرے ان کے سے علم اور کانو دینا اسے موردن مبین والے ویزا قیلا لہم اور جب کہا جاتا واسن ان کے انفقو خرچ کرو میما اسی سے رضا کا کم اللہ اور رزق دیا تم کو اللہ نے کالل قتل حسین بولو کو کپور کے کپور للتن واسن لو کے آمنو جی ماں اللہ بے انو تم کیا خلاف ہے ملو یا شاہ اللہ اگر ملو یا شاہ اللہ اگر چاہتا اللہ تمہو کھانا دیتا اس کا انہا تم نہیں تم اللہ مگر فید والعالم اس گمراہی مبین زوائر کو ویا کلونا اور قتم آتا حضر وادا کبھی وادا ان کن تم اگر ہو تم سواد اکن سچے ما یان ضرورنا نہیں انتظار کرتے اللہ سایاتا واحدا تا نیکا بات تم دیکھا پیدا ہوں بدنا کا وہ اللہ سایاتا واحدا تا نمارے کا بات تم دیکھا تاکو جم پکڑے ان کو وہوں مروہ یکی سمون بھی جھگڑے کنگو فلا یستی اونا پس نہیں کر سکیں گے تو سایاتا وسیعت کرنا ولا الہ اہل ہی منہ طرف لوگوں اپنے کے جرجہ ان کے پھر جائیں گے ونفے کا فی سور ہے اور پھوکا جابے کا بھی سور کا فیضہ ہوں پس نہ کہا ہوا من اللہ ادا سے قبروں میں سے لا رب ہم طرف رب اپنے کے انسل ان کے دوڑیں گے قالو یا ویلانا قالو یا ویلانا کہیں گے کہ آئے ہم کو کہیں گے کہ آئے دوزخ ہم کو اور من باسنا من باسنا کس نے اٹھایا ہم کو کس نے جگایا ہم کو اور ممر قدنا ممر قدنا مرقد ہماری سے قبر ہماری سے نید ہماری سے خواب ہماری سے اور آزا یہ ہے ما وعد الرحمن جو کچھ وعدہ کیا تھا رحمان نے اور واس وعدہ کل مرسلون واس وعدہ کل مرسلون اور سچ کہا تھا رسولوں نے
اور سچ کہا ہے رسولوں نے اور سچ کہے گا رسولوں نے اور ان کا نہ نہیں دیو نہ ان کا علم اور سایہ واحدتن ایک بات ان کا فائدہ ہوں بدنا کا وہ فائزاؤں بدنا کا جمل جمع کا لدانا نزدیک ہمارے موضوع حاضر کیا فلی یوم بس آج کے دن لا تظلم و نہیں جرم کے جاؤ گے نفسوں کوئی نفس ہے کچھ بلا تظلم نہیں بدلا دی جاؤ گے الا مگر ما کن تم جو کچھ کہتے تم دامن عمل کرتے ان لا یا سواہا بل جنتی لا یوم ان لا یا سواہا بل جنتی لا یوم تحقیق صواحب جنت کے آج کے دین محمد تحقیق صواحب جنت کے آج کے دین اور پیشوگل ان بیچے کام کے فاقے ہوں خوش ہیں ہم واعظ واعج ہم ہم واعظ واعج ہم وہ اور بی بی یون کی محمد وہ اور بی بی یون کی اور فیز لال ان بھی سایوں کو لالا رائے کو پر تختوں کو مدہ کندہ کے لگا ہوا اگلا واسن کے پیجا بجس کے فاقے حدوں میں واہ والا عمر واسن کے ماں یاد داؤن جو کچھ کا چاہے ماں کے سلام ان کو علم سلام کہا جاوے گا میر ربی رحم رب مہربان کے طرف سے وامتاز علی عمر فرق جاؤ آج کے دن ایو حل مجرم انہیک نگنہ کاروں آلام آہد علیکم یا بنی یا آدم آلام آہد علیکم یا بنی یا آدم کیا نہیں عہد کیا میں نے طرف تمہارے بیٹوں آدم کے کیا نہیں عہد کیا میں نے طرف تمہارے بیٹوں آدم کے اور اللہ تعبد الشیطان اللہ تعبد الشیطان یہ کہنا عبادت کرو تم شیطان کی اے بیٹوں آدم کے یہ کہنا عبادت کرو تم شیطان کی اور ان له لكم عدو مبين وإن له لكم عدو مبين تحقيق وهو شيطان واسط تمہار دشمن ہے ظاہر بیٹوں آدم کے تحقیق وہ شیطان واسط تمہارے دشمن ہے ظاہر اور وان عبدونی وان عبدونی اور یہ کہ عبادت کرو میری بیٹوں آدم کے اور یہ کہ عبادت کرو میری اور حاضا سوراتم مستقیم حاضا سوراتم مستقیم یہی ہے راہ سیدھی بیٹوں آدم کے اپنے مرشد کے صحبت میں آج عید الحیا آج عید حیات النبی کے مجلس میں قرآن سنانا یہی بہتر ہے واسط تمہارے اور وَلَقَدْ أَضَلَّ اللَّهُ اور البتہ تھا کہ گمراہ کیا میں کو تم سے جبلن کثیرا کلغت بہت کو افلم تکونوا تعقلون افلم تکونوا تعقلون کیا پاس نہیں ہو تم عقل پکڑتے اے بیٹوں آدم کے
کیا بس نہیں ہو تم قلب کڑ دے اور ہاتھ یہ جہنم جہنم لتی جو کنتم میں تم دعا دن وعدہ دے جاتے اس لو دکل یوم آج کے دن بما کنتم ساتھ اسی کے تھے تم تکفرن کفر کر دل یوم آج کے دن نخذ میں مہر رکھیں گے ملاف واہ ہی مبر مون کے کبھا تو کلمہ نہ کلام کریں گے سیدی مادون کے نبات صدر کبھائی دے مگر جلو پاؤن کے بما کانو ساتھ اسی کے تھے یک سے مون کماتے والا انہا شاہ وارا شاہدم لتا مسنا البتہ نا پاہد کرتے ہیں ملا آج نبو مراکون کے کبھا مستہ وفہ مستہ داؤ بس نہیں کر سکتے موتیوں گجرنا ولا جر فاس دبا کو سرا دبا جا کے پکڑ دے کر فننا پاس کا یوسف فننا فننا پاس کہاں سے یوسف نے دیکھیں والو نشا اور اگر چاہتے ہیں لمسا خنا ہو مل بتا مسا کر دے ان کو الا الا مکان تے مو پر مکان ان کی کہ مما ستا ہو پس نہیں کر دوں مدیو گزرنا ولا یار جو نے نہیں پھر جاؤں گا ومن نو امیر ہو اور جس کو عمر دیتے ہم اس کو نہ کسی نہ کو نثار کرتے فل خلق کے بیچ پیدائش کے افلا یا کہ لو ان کی اپس نے عقل پکڑ دے وما لم نہ شہر اور نہیں لم دیا ہم نے ان کو شہر کا وما یم باقیلا نہیں لاکھ واسط کو انوا نہیں الا مگر ذکر ذکر و قران مبین اور قران ہے بیان کرنے والا لئی انزرا دھنگ ڈرا پہ تو من کا نہ اس شخص سے جو ہے حیان زندہ و یہی کل قول اور حق و قول لال کافرن اوپر کافروں کے اولم یارا او اولم یارا او اولم یارا کیا نہیں دیکھا انہوں نے محمد کیا نہیں دیکھا انہوں نے اور انا خلقنا ہو یہ انا خلقنا لهم یہ پیدا کہ ہم نے واسطوں کے میں واسطے عملت کا عمل کیا دینا تو ہمارا نانا من جانور پاؤں بس وہ لا واسطوں کا مالک اور مالک واسط اللہ اور فرما بردار کر دیا ہم نے لہوں واسطوں کا فمینو بس باجو تم سے رکھو پاؤں سواری کرتے ہو ومین اور باجو اس میں سے یا کر ان کے کھاتا وجلن کر دیا ہم نے پیا بیس کے جنات میں باغ میں نہ خلیم خجر سے وانا بھی اور انگور سے وفا ولہم والہمار واسطوں کا فیا بجس کے منافع فائدہ و مشاری بربینا ہے افلا یشکرون کی آپس سے شکر کرتے سبحان اللذی پاک ذات و رحمان اور واتخذوا اور پکڑا انہوں نے مندون اللہ سوال اللہ کے آلات المعبود لاللہم تاکو و جنسر ان مدد دی جائم گے لا یستاتی ہونا نہیں کر سکیں گے نہ سرہو مدد ان کے وہو مر والا ہم واسطوں کے جندوں کے لشکر موجود ان حاجر کی جائم گے فلا یغز ان کا پس نہیں غمگین کرے گا تجھ کو آئے محمد قولم قولن کا انہا تاکنگ من عالم ہو جانتے ہیں ما یو سر رونا جو کچھ کے چھپاتے ہیں وما یو لینونا جو کچھ ظاہر کرتے ہیں اور اولم یر الانسان اولم یر الانسان کیا نہیں دیکھا انسان محمد کیا نہیں دیکھا انسان اور انا خلقنا ہو یہ کہ پیدا کہ ہم نے اس کو من نطفہ سے ایک نطفہ سے فائضہ ہوا خصیم مبین و فائضہ ہوا خصیم مبین پس اس وقت وہ انسان اپنے رب سے جھگڑا کرنے والا ظاہر ہے محمد پس اس وقت وہ انسان اپنے رب سے جھگڑا کرنے والا ظاہر ہے اور وادوارا بالانا مسلو وادوارا بالانا مسلو اور بیان کرتا ہے واسط ہمارے مثال محمد اور بیان کرتا ہے واسط ہمارے مثال اور ونسي خلقه ونسي خلقه اور بھول گیا ہے پیدائش اپنی محمد انسان بھول گیا ہے پیدائش اپنی اور قال کہا تھا میں یوہ جل جاما کون زندہ کرے گا ہڈیوں کو وہی رمی مارو ہڈی کل گئی ہوگی کل کا یوہ جل زندہ کرے گا اس کو لذیذ جو انشاء آہ پیدا کیا اس کا اول مرہ اول بار وہو وابے کل خلق علیم وہو بکل خلق علیم اور وہ ساتھ ہر خلق کے
جانانے والا ہے محمد اور وہ رب تیرا ساتھ ہر خلق کے جانانے والا ہے اور للذي وجاد باك جعلك يا لكم عز وجل من الشجر الاخضر درخت سب سے نارا ناک فیضا ہوں تم محسوس وقت ہوں منہ سے تو کہتے ان کو روشن کرتا ولا ایسا لذي کیا نہیں وجاد باك خلق سماوات کا پیدا کیا آسمانوں کو ولاتا زمین کو بیکاتے نہیں قادر اللہ پر زباد کے ایا خلق ایا کا پیدا کر مثل و مثال ان کے بلا بلکہ وہ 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 ولا روی خلق پیدا کرنے والا علیم جاننے والا انما سواس نے امر ہوں امر اس کا اذا ارادہ جب ارادہ کرتا شین کسی شے کا ایا کولا یہ کہ کہتا لو اس کے کون ہو فیا کون پس ہو جاتا سبحان اللذی پس پاک جات و رحمان بیجدہی بیداز ہاتھ اٹھ کے بیجدہی بیچ ہاتھ اس کے ملکوت و بادشاہی کل شئی ہر شئی کی وائلہ ترجعون وائلہ ترجعون اور دوارا پوسی کے پھر جاؤ گے تم انسان اور دوار اب اسی رحمان کے پھر جاؤ گے تم بسم اللہ الرحمن الرحیم وصوافات صوافن وصوافات صوافن قسم حیون فرشتوں کی جو آج بارہ ربیع الاول کے دن آج عید حیات النبی کے دن آج بارہ حیات کے مجلس کے دن محمد کے تعظیم میں صف باندھتے ہیں صف باندھنے کر قسم ہے ان قسم ہے ان مریدوں کی جو آج محمد کے تعظیم میں صف باندھتے ہیں صف باندھنے کر اور فزاز رات زجرن پھر ڈانٹنے والوں کی ڈانٹنے کر اور فتالیا ذکران فتالیا ذکران پھر تلاوت کرنے والوں کی ذکر کو محمد پھر قسم ہے تلاوت کرنے والوں کی قرآن کو دوسری پڑھیے ایک بار رب سلم علی رسول اللہ مرحبا مرحبا يا رسول الله آمين اللهم آمين آمين اللهم آمين فتعال يا ذكران فتعال يا ذكران پھر تلاوت کرنے والوں کی ذکر کو محمد پھر قسم ہے تلاوت کرنے والوں کی قرآن کو آج کے دن امت محمد صلی اللہ علیہ وسلم کو کیا کرنا چاہیے اس لیے کہ آج کے دن رحمت للعالمین تاجدار مدینہ
جناب احمد مجتبى محمد مصطفى رسول الله صلى الله عليه وسلم اپنا رحمت کے ساتھ عالم ظہور میں تشریف لے آئے کس لیے تشریف لائے وہ دیکھنا ہے اور وہی کرنا ہے آج کے دن بارہ ربیع الاول دن آجے آج اللہ نبی رحمت للعالمین تینی عالم ظہور مدھے پرکاشو نجر رحمت سہ تمام سکول عالمیر کاچھے اسے حاضر ہوئے چن آج کے دن آمدر کی قرار درکار اللہ نبی کینو ایسے چین سارا بسر مانوس آج کے دن پالن کر چین اللہ نبی آج کے دن ایسے چین کینو ایسے چین کی کورے چین سٹائی دیکھتے دیکھتے ہوئے لکھو کرتے ہوئے اور سٹائی آمدر کے کرتے ہوئے آپ دنیا کا کوئی کام کرنے نہیں آئے دنیا کی باتیں سنانے نہیں آئے آپ قرآن لے کر آئے اور قرآن ہی کا تلاوت کیے اور قرآن کا آیات کے ساتھ اللہ کا پہچان بیان کیے آج کے دن اپنی قرآن نہیں ایسے چین اور قرآن ڈائی قرآن ہی تلاوت کرے چین اور قرآن ہی بیان کرے چین قرآن ایر آیت تھے کہ اللہ پریچہ بیان کرے چین قرآن سے آج اپنے امتوں کو قرآن سے نماز دیئے آج آپ اپنے امتوں کو قرآن سے روزہ دیئے آج اپنے امتوں کو قرآن سے حج و قربانی دیئے آج اپنے امتوں کو قرآن سے زکاة اور تمام عبادتوں کو دیئے آج کے دن تینے قرآن تھے کہ تینار امت کے نماز دیلیں روزہ دیلیں حج و قربانی دیلیں ذکر و شکل عبادت دیلیں قرآن تھے کہی دیلیں نماز قرآن میں لے کر آئے روزہ حج قربانی قرآن میں لے کر آئے تمام عبادتوں کو قرآن میں لے کر آئے نماز روزہ حج زکات قربانی قرآن مدھے نہیں ایسے چن کنو بیگ کنو جھولا کنو بستائی بھورے نہیں آسن نے نماز قرآن مدھے نہیں ایسے چن حج زکات قربانی روزہ قرآن مدھے نہیں ایسے چن اور ایسے قرآن دے کے سب بار کرے کرے دیئے دیلن اما در سکل کے امرا نماز کے نیے نیلم اور قرآن کے چھڑے دیلم امرا روزہ کے نیے نیلم امرا قرآن کے چھڑے دیلم امرا حج کے نیے نیلم امرا قرآن کے چھڑے دیلم امرا ذکر عبادت کے دھورے نیلم امرا قرآن کے چھڑے دیلم نماز نیے نیلم اور قرآن کے چھڑے دلم ایٹا آنکھ نوئی آنکھ بجھن آنکھ کی بولے ہو کیا آنکھ بولے تو آنکھ بولے تو جب روز بار کرا ہوئے کی بولے آنکھ بولے چو ایٹا آنکھ نوئی جی آنکھ کے روز گھریے گھریے پیرے پیرے تر روز لیا اور تر کھوسا ٹکے پھیلے دلم آج دنیا اور عالم کی ہدایت کرچے جے نماز لیے نہ ہو قرآن کے چھڑے داؤ
নামাজ কে নিয়ে নাও আর কোরআন কে ছেড়ে দাও নামাজ তো কোরআন থেকেই বার করে দেওয়া হয়েছে হজ যাকাত তো কোরআন থেকেই বার করে দেওয়া হয়েছে तमाम সকল ইবাদত তো কোরআন থেকেই বার করে দেওয়া হয়েছে এখনো পর্যন্ত এটা ভাবোনি যে কোরআনের মধ্যে আর কিছু নাই যা ছিল আমরা সব পেয়ে গেলাম এখনো কোরআনের মধ্যে বহুত কিছু আছে মানুষের শান্তি কোরআনের মধ্যেই আছে মানুষের মঙ্গল কোরআনের মধ্যেই আছে মানুষের আয় উন্নতি কোরআনের মধ্যেই আছে এমনকি মানুষের ঈমানও কোরআনের মধ্যে আছে অন্য কোন কিতাবের মধ্যে নাই সিরফ নামাজই কোরআন মে নাহি থা যে নামাজ লে লিয়া আর কোরআন কো ছোড় দিয়া আজ দুনিয়া কা আলম ও দুনিয়া কে আদমিও কা ইয়ে হাল হ্যায় ইয়ে খুদা কে বন্দো কা নবি কে উম্মতো কা ইয়ে হাল হ্যায় কে নামাজ কো লে লিয়া কোরআন সে নামাজ কো লে লিয়া আর কোরআন কো ছোড় দিয়া কোরআন কো ছোড় দিয়া আল্লাহ কে নবি কোরআন সে হি নামাজ দিয়ে কোরআন সে হি রোজা দিয়ে কোরআন সে হি হজ কুরবানি দিয়ে কোরআন হি সে তমাম ইবাদত দিয়ে ونزلنا عليك الكتاب اللہ نے کہا اے محمد صلی اللہ علیہ وسلم ہم نے جو آپ پر قرآن کتاب نازل کیا تبیانا لکل شے اس میں ہر چیز بیان کر دیا اس میں ہر چیز دے دیا ونزلنا عليك الكتاب اللہ بولچن جے اے نبی آمی جے اپنا کے کتاب دلم তিবিয়ান লিকুল শাই এর মধ্যে আমি সব কিছু বর্ণনা করে দিলাম সব কিছু এর মধ্যে দিয়ে দিলাম আল্লাহ কা নবী কা কাম কিয়া থা আল্লাহ কা নবী তো আজ কে দিন দুনিয়া মে তশরীফ লায়ে আজ কে দিন ঈদ সে বড়া ঈদ হ্যায় রোজে কা ঈদ রোজে কা ঈদ وہ قرآن آنے کا عید ہے اور آج عید محمد کو آنے کا عید ہے محمد کو آنے کا عید ہے روزہ عید تو قرآن اثر عید اچھی لو روزہ عید تو قرآن اثر عید اچھے اور آج کے عید تو محمد اثر عید اچھے جو رمضان کا عید ہے اس میں قرآن آیا تھا اور آج جو عید ہے اس میں قرآن والا آیا تھا قرآن والا آیا تھا आज के दिन जब आप दुनिया में तशरीफ लाए मां अमीना के गोद में तशरीफ लाए अर्श में कोई फरिश्ता नहीं था अर्श में कोई फरिश्ते नहीं थे अल्लाह ताला तमाम फरिश्तों को लेकर عرش سے مدینہ میں چلا آیا تھا اور محمد ماں آمینہ کے گود میں تھے اللہ تمام فرشتوں کو عرش سے لے کر مدینہ میں چلا آیا تھا اور تمام فرشتوں کو لے کر محمد پر درود و سلام بھیجا آج کے دن اللہ عرشر مد ہے کنو فرشتہ ہی چھلونا আজকে দিন আল্লাহর আরশের মধ্যে কোন ফেরেশতাই ছিল না আজকে দিন যখন আল্লাহর নবী রাসূলে পাক সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তিনি যখন মা আমিনার কোলের মধ্যে আসলেন আল্লাহ আরশ থেকে তমাম সকল ফেরেশতাদেরকে নিয়ে আরশ থেকে মদিনায় নেমে চলে এসেছেন আর মুহাম্মদ রাসূলের উপরে درود و سلام پڑھا لیں ان اللہ و ملائکتہ اللہ اور فرشتے اس کے اللہ اور تین فرشتہ را یصلون علی النبی درود بھیجتے ہیں اوپر نبی کے درود پڑھا چلیں تین نبی رو پر
محمد کا شان عرش میں بھی ہے اور فرش میں بھی ہے محمد رسول شان عرشیو آچے اور فرش بھومی دیو آچے سب جگہ ہی آچے محمد کا شان محمد کا شان کیا ہے آج کے دن کیا کام کیجئے گا جو محمد صلی اللہ علیہ وسلم خوش ہوں گے آپ کو خوش کرنے کے لئے کون سا کام ہے قرآن ہی پڑھنا ہے اس لئے کہ آپ قرآن لے کر آئے اور قرآن ہی پھیلائے دن رات قرآن ہی پڑھتے تھے اور قرآن سے ہی ہدایت دیتے تھے اپنے امتوں کو بلا کر قرآن پڑھ کر سناتے تھے یہی آپ کا کام تھا آج کے دن کی کرلے اللہ نبی خوشی ہوبین کی کرلے اللہ نبی خوشی ہوبین سبائی بولے اللہ نبی سنت نبی سنت نبی سنت اصل اورجینل سنت اصل اورجینل سنت اصل ستی ستی سنت آج حدیث شریف پہ دیکھا جاتے ہیں یہ مرشد قرآن پڑھتے ہیں اپنا ربوں سے قرآن سنتے ہیں اٹھائی نبی پاکر سنت اٹھائی نبی پاکر سنت نبی پاکر سنت انہوں کیچے چھیلو نا نبی پاکر سنت انہوں کیچے چھیلو نا انہی قرآن پڑھتے ہیں انہوں امت را قرآن سنتے ہیں بوسے جے روپے آج اپنا رب ہو سے آچے اٹھائی نبی سنت آچے نبی پاک دوٹو خیجور کھیجن امیو دوٹو خیجور کھابو اٹھا خوب بڑا سنت نوئی خوب بڑا سنت نوئی نبی پاک جو تو لمبا جامع پورے چن امی تو تو ہی لمبا جامع پور بو اٹھائی خوب بڑا سنت نوئی نبی پاک بسیے نیجر امت کے نیجر صحابہ کے بسیے جمعن قرآن سنیے چل اپنا مرشد سی روپے نبی سنت ارمت دے اپنا در کے بسیے قرآن سنا چل مرشد قرآن پڑھ چل مرید قرآن سن چل اٹھائی سب تے کے بولو نبی سنت آچے پتال یاد ذکران پتال یاد ذکران پھر تلاوت کرنے والوں کی ذکر کو محمد پھر قسم ہے تلاوت کرنے والوں کی قرآن کو آج کے دن پیرانے پیر دستغیر کیا کرتے تھے قرآن ہی پڑھ کر اپنے مریدوں کو سناتے تھے کہ یہ محمد کا سنت ہے آج کے دن خواجہ مین الدین کیا کرتے تھے آج کے دن خواجہ مین الدین کیا کرتے تھے اپنے مریدوں کو بیٹھا کر قرآن سناتے تھے اور کہتے تھے یہی سب سے بڑا محمد کا سنت ہے سب سے بڑا محمد کا سنت ہے آج کے دن بایزید بستامی کیا کرتے تھے آج کے دن بابا فرید کیا کرتے تھے آج کے دن خواجہ قطب الدین کیا کرتے تھے اپنے مریدوں کو بیٹھا کر قرآن سناتے تھے اور کہتے تھے یہی سب سے بڑا محمد کا سنت ہے آج کے دن پیرانے پیر دستغیر کی کرتے ہیں قرار تو انہیں کیچو تھا کہ مانوسر مانوسر تو قرار انہیں کیچو تھا کہ پیرانے پیر دستغیر کی کرتے ہیں آج کے دن نیجر مرید کے بوسیے قرآن بیان کرے قرآن تلاوت کرے قرآن بیان کرے سناتے ہیں اور نیجر مرید کے بولتے ہیں جو اٹھائی سب تک بڑا نبی پاکر سنت آچے آج کے دن خواجہ مین الدین چشتی آج میری رحمت اللہ علیہ اپنی کی کاج کرتے ہیں نیجر مرید کے ڈیکے بوسیے قرآن بڑے قرآن بیان کرے سناتے ہیں اور بولتے ہیں جو اٹھائی سب تک بڑا نبی پاکر سنت آچے نبیر سنت ایکٹا سنت نوئی
অনেক সুন্নাত অনেক রকমের সুন্নাত আছে জোরে জোরে ভাত খাওয়া এটা নবীর সুন্নাত নাই বুঝার জন্য উদাহরণ রূপে বলছে জোরে জোরে গাল চিবিয়ে গাল গাল নাড়া দিয়ে জোরে জোরে ভাত খাওয়া এটাও নবীর সুন্নাত নাই আস্তে আস্তে খাওয়াটা নবীর সুন্নাত আছে রাস্তায় জোরে জোরে হাঁটাটা নবীর সুন্নাত নাই আস্তে আস্তে চলাটা নবীর সুন্নাত আছে নবীর সুন্নাত আছে কিছু ক্ষেত্রে এই সুন্নাতটা পালন করা যায় না যে আস্তে রাস্তা হাঁটবেন পরিস্থিতি নাই জোরে হেঁটে পালাতে হবে এখানে সুন্নাত ছেড়ে যায় এক গ্লাস পানিকে একসঙ্গে খেয়ে নেওয়াটা নবীর সুন্নাত নয় এক গ্লাস পানিকে পাঁচ ঢোকে খাওয়াটা নবীর সুন্নাত আছে নবীর সুন্নাত আছে এই সুন্নাতটা সব সময় ঠিক রাখা যায় না কিন্তু একটা এমন একটা সুন্নাত আছে যে পীরের দরবারে মুর্শিদের দরবারে এসে দেখুন যে এই সুন্নাতের পরিবর্তন নাই যে মুর্শিদ কোরআন পড়ছেন আর মুরিদ বসে কোরআন শুনছেন এটার পরিবর্তন নাই এটার পরিবর্তন নাই হাঁটুর নিচে জামা পরা এটাও নবীর সুন্নাত আছে কাপড় যদি শর্ট পড়ে গেল কম পড়ে গেল তাহলে তো হাঁটুর উপরেই জামা দর্জি তৈরি করে দেবে বল তোমার কাপড় কম ছিল তো আমি কি করব তাহলে আর সুন্নাত হলো না তাহলে আর সুন্নাত হলো না কিন্তু এই কোরআন পড়া আর কোরআন শোনা এই সুন্নাতকে কেউ বদলাতে পারে না আসমান বদলে যাবে জমিন বদলে যাবে চন্দ্র সূর্য সব বদলে যাবে কিন্তু এই কোরআন পড়া আর কোরআন শোনা এটা কেউ বদলাতে পারে না জমিনে বাস করা এটাও নবীর সুন্নাত আছে বিছানায় ঘুমানো এটাও নবীর সুন্নাত আছে ভাত খাওয়া এটাও নবীর সুন্নাত আছে বিসমিল্লাহ বলে খাওয়া এটাও নবীর সুন্নাত আছে সফর করা এটাও নবীর সুন্নাত আছে নবীর সুন্নাত তো সবই আছে সবই নবী পাকের সুন্নাত আছে বিয়ে করা এটাও নবী পাকের সুন্নাত আছে তাহলে দশটা করে নাও সুন্নতটা তাহলে বেশি হবে বেশি হয়ে যাবে সব সুন্নত বেশি পালন করলে সব সুন্নত বেশি পালন করলে নাফরমানি হয়ে যাবে কিন্তু কোরআন পড়ার কোরআন শোনা এটা যে নবী পাকের সুন্নত আছে এটা যত বেশি করবেন ততই বেশি নেকি পাবেন এতে কমাবার কোনো উপায় নাই যত পারেন বাড়িয়ে দেন সব সুন্নতকে আপনি লিমিটের মধ্যে করতে হবে কিন্তু কোরআন পড়া আর কোরআন শোনা এটা আপনি যত বেশি করবেন তত আপনার বেশি লাভ আছে বেশি লাভ কোরআন পড়না ইয়ে সবসে বড়া সুন্নত হ্যায় কোরআন শোনা ইয়ে সবসে বড়া সুন্নত হ্যায় আল্লাহ কোরআন পড়তা হ্যায় আল্লাহ কোরআন পড়তা হ্যায় মুর্শিদ কোরআন পড়তে হ্যায় তো মুরিদ শুনতে হ্যায় নবী কোরআন পড়তে হ্যায় তো উম্মত শুনতে হ্যায় আর আল্লাহ ভি কোরআন পড়তা হ্যায় কোন শুনতা হ্যায় মুর্শিদ কোরআন পড়েন তো মুরিদরা শোনে নবী কোরআন পড়েন তো উম্মতরা শোনে আল্লাহ কোরআন পড়ে কে শোনে সেখানে কে শোনে ওয়া আল্লাহ তাআলা ওয়াল কোরআন ওয়া আল্লাহ তাআলা ওয়াল কোরআন আওরা ইয়ে কে মাই পড়াতা হো কোরআন এ মুহাম্মদ আওরা ইয়ে কে মাই পড়াতা হো কোরআন 19 পারা সূরা নমল মে আল্লাহ নে কাহা 19 পারা সূরা নমলের মধ্যে আল্লাহ বলছেন যে আমিও কোরআন পড়ি কে শুনে কোরআন কাকে শুনতে বলেছেন কোরআন এ কোরআন পড়া আর এ কোরআন শোনা এটা বহুত বড় সুন্নত আছে বহুত বড় সুন্নত আছে ফানাফিল্লার মঞ্জিলের মধ্যে আল্লাহর সুন্নত আছে ফানাফির রসুলের মঞ্জিলের মধ্যে রসুল আল্লাহর সুন্নত আছে আর ফানাফির শেখের মঞ্জিলের মধ্যে পীর মুর্শিদের সুন্নত আছে পীর মুর্শিদের সুন্নত আছে কোরআন পড়না আর কোরআন শুননা ইয়ে বহুত বড়া সুন্নত হ্যায় ফানাফিল্লাহ কা মঞ্জিল মে আল্লাহ তাআলা কা সুন্নত হ্যায় আর ফানাফির রসুল কা মঞ্জিল মে রসুল আল্লাহ কা সুন্নত হ্যায় আর ফানাফির শেখ কা মঞ্জিল মে পীর মুর্শিদ কা সুন্নত হ্যায় ইস সুন্নত কো কোই নাহি বদল সকতা
کوئی نہیں بدل سکتا اللہ کے نبی کھجور کھاتے تھے افطار میں ہم لوگ کباب کھاتے ہیں افطار میں بدل دیا نا سنت کو سنت کو بدل دیا اللہ کے نبی ستو گھول کر پیتے تھے افطار میں اور ہم لوگ روح افزا گھول کر پیتے ہیں افطار میں سنت کو بدل دیا نا سنت کو تو رکھا نہیں یہ سنت بدلنے میں کوئی ٹائم نہیں لگا اللہ کے نبی کھجور کھاتے تھے افطار میں ہم لوگ کباب کھاتے ہیں افطار میں سنت کو بدل دیا اللہ کے نبی ستو گھول کر پیتے تھے افطار میں اور ہم لوگ روح افزا گھول کر پیتے ہیں افطار میں سنت کو بدل دیا اللہ نبی افطارের মধ্যে খেজুর খেতেন আমরা কাবাব খাই আমরা কাবাব খাই সুন্নাত বদলে দিলাম না আল্লাহর নবী ছাতু খুলে খেতেন ইফতারির মধ্যে আমরা রুআবজা শরবত খুলে খাই সুন্নাতটা বদলে দিলাম না এই সুন্নাত বদলাতে তো কোনো গায়ে কিছু লাগলো না বদলে দিলাম কোরআন পড়া কোরআন শোনা এটা কেউ বদলাতে পারবে না এটাকে কেউ বদলাতে পারবে না আল্লাহ আমুল বুশরা ফিল হায়াতে দুনিয়া লহমুল বুশরা লহমুল বুশরা ওয়াস্তে তোমারে বশারত হ্যায় ইয়ে কুরআন আবি ইয়ে কুরআন দুনিয়া মে ভি বশারত হ্যায় قرآن پڑھنا قرآن سننا یہ دنیا میں بھی بشارت ہے قبر میں بھی بشارت ہے اور حشر کے میدان میں بھی بشارت ہے لہم البشرا یہ قرآن سننا تمہارے لیے بشارت ہے فی الحیات دنیا بیچ زندگانی حیات دنیا کے وفی الآخرہ اور بیچ آخرت کے اور بیچ آخرت کے لا تبدیل لكلمات الله لا تبدیل لكلمات الله نہیں بدل سکتا کوئی اللہ کا کلام کو کیوں بدلاتے پارے نا اللہ کلام کے اللہ کا نبی قرآن سے ہدایت کیوں کرتے تھے اس کا وجہ کیا اور قرآن سے ہدایت اس لیے کرتے تھے کہ قرآن پڑھو قرآن سنو اور قرآن ہی سے عمل کرو قرآن ہی پر عمل کرو اس لیے کہ تمہارا عمل اگر قرآن سے ہوگا تو تمہارے عمل کو کوئی نہیں بدل سکتا ہے تمہارے عمل کو کوئی نہیں بدل سکتا ہے اللہ نبی তিনি কোরআন থেকেই হেদায়ত করতেন অন্য কিছু থেকে হেদায়ত করতেন না এই জন্য কোরআন থেকে হেদায়ত করতেন আর বলতেন যে কোরআন পড়ো কোরআন শুনো আর কোরআন থেকেই কোরআনের উপরে আমল করো কোরআনের বাইরে কোনো আমল করবে না এই হেদায়ত কেন করতেন যে কোরআন থেকে যদি কোরআন অনুযায়ী তোমার আমল যদি হয় তা তোমার আমলকে কেউ বদলাতে পারবে না কেউ বদলাতে পারবে না یہ قرآن اللہ کے نبی تو آئے کیا لے کر آئے قرآن لے کر آئے اللہ نبی تو ایسے چن آج کے دن کی نہیں ایسے چن قرآن نہیں ایسے چن شریعت کے منزل میں قرآن لے کر جبرائیل آپ کے پاس 40 سال کے بعد پہنچے شریعت کے منزل میں قرآن لے کر جبرائیل علیہ السلام آپ کے پاس 40 سال کے بعد پہنچے اور حقیقت اور طریقت کے منزل میں محمد قرآن کو ساتھ لے کر چلے آئے ساتھ لے کر چلے آئے شریعت منزل اور مدھے جبرائیل علیہ السلام قرآن نیے اللہ نبیر کا چھے 40 بچھر بعدے ایسے پہنچے چل 40 بچھر بعدے ایسے پہنچے چل আর তরিকাত হকিকতের মঞ্জিলের মধ্যে আল্লাহর নবী কোরআন খুদ সাথে করে নিয়ে চলে এসেছেন পিরানে পীর দস্তগীর আব্দুল কাদের জিলানী রহমাতুল্লাহ আলাইহ কোরআন সিনে মে লেকার দুনিয়া মে আয়ে ও উম্মতে মুহাম্মদী সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম মে সে হ্যায় আলে রাসূল মে সে হ্যায় আলে রাসূল কোরআন কো সিনে মে লেকার পয়দা হো রহে হ্যায় অর রাসূল কোরআন কো
چھوڑ کر دنیا میں آ رہے ہیں رسول کا آمد دنیا لے کر نہیں ہوا رسول کا آمد دولت لے کر نہیں ہوا رسول کا آمد پیسہ لے کر نہیں ہوا رسول کا آمد سونا اور چاندی لے کر نہیں ہوا رسول کا آمد قرآن لے کر ہوا آپ قرآن لے کر آئے عالم لوگ کہتے ہیں مولوی لوگ کہتے ہیں کہ 40 سال کے بعد آپ کو قرآن ملا بالکل غلط بات یہ اپنی پڑھائی کی بات ہے یہ قرآن کی بات نہیں ہے اس بات کو قرآن سے نہیں ثابت کر سکتے ہیں بالکل نہیں کر سکتے ہیں جبرائیل علیہ السلام قرآن کو لے کر آئے قرآن کو لے کر آئے 40 سال کے بعد لے کر آئے اور محمد قرآن کو آج کے دن قرآن لے کر ساتھ میں قرآن لے کر دنیا میں آئے جبرائیل علیہ السلام 40 بچر بعد قرآن نیے سے چن এটা শরীয়তের মঞ্জিলের কথা আল্লাহর নবী রাসূল পাক সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তিনি সঙ্গে করে কোরআন নিয়ে এসেছেন এটাই আসল হকিকতের কথা সঙ্গে করে কোরআন নিয়ে এসেছেন নাযালা বিহির রূহুল আমীন নাযালা বিহির রূহুল আমীন نازل ہو ساتھ اس کے روح الامین محمد نازل ہو ساتھ اس قرآن کے روح الامین اور على قلبك على قلبك اوپر قلب تیرے کے محمد اوپر قلب تیرے کے آپ کے قلب مبارک میں قرآن نازل ہوا آپ کے قلب مبارک میں قرآن آیا آپ کا قلب مبارک کیا ہے آپ کا قلب مبارک کیا ہے اللہ نے محمد کے قلب میں قرآن رکھا اور محمد اولیاء اللہوں کے قلب میں قرآن رکھا اللہ نبیر دلیر مدد قرآن رکھے دلیر نازل تو جبرائیل نیے اسے جن نیمے چن نازل مانے نیمے آسا ابو تین نو ہوا جبرائیل علیہ السلام ار مادھو میں کین تو حقیقت ہے اللہ قرآن کے نبی پاکر دلیر مدد رکھ لیں আর নবী পাক কোরআন কে আল্লাহর ওলিদের দিলের মধ্যে রেখে দিলেন রেখে দিয়েছে इसलिए আরশে আযীম কহা গিয়া আরশে করিম কহা গিয়া আরশে মজীদ কহা গিয়া ये কোরআন আরশে আযীম মে থা রব্বুল আরশিল আযীম রব্বুল ارشل کریم ذل ارشل مجید تو ہی رب ارش عظیم کا رب میرے تو ہی رب ارش کریم کا رب میرے تو ہی صاحب ارش مجید کا رب میرے قرآن عرش مجید میں بھی قرآن عرش عظیم میں بھی ہے اور قرآن عرش کریم میں بھی ہے اور قرآن عرش مجید میں بھی ہے عرش عظیم کیا ہے عرش کریم کیا ہے اور عرش مجید کیا ہے قرآن عرش عظیم ار مدھے ہو آچے قرآن عرش کریم ار مدھے ہو آچے اور قرآن عرش مجید ار مدھے ہو آچے تین ٹے عرش آچے আল্লাহর আরশ তিনটে আছে আরশে আযীম আরশে করিম আর আরশে মজিদ কোরআন আরশে আযীমের উপরেও আছে কোরআন আরশে করিমের উপরেও আছে আর কোরআন আরশে মজিদের উপরে আছে আরশে আযীম কি জিনিস আছে আরশে করিম কি জিনিস আছে আর আরশে মজিদ কি জিনিস আছে আরশে আরশে আযীম তো আল্লাহর আরশ আছে আরশে আযীম তো আল্লাহর আরশ আছে আরশে করিম তো মুহাম্মদ রাসূলের দিল আছে আর আরশে মজিদ পীর ও মুর্শিদ আউলিয়া আল্লাহর দিল আছে আলহামদুলিল্লাহ
عرش عظیم تو اللہ کا عرش ہے، عرش عظیم تو اللہ کا عرش ہے، عرش کریم تو محمد کا دل ہے، اور عرش مجید تمام اولیاء اللہوں کا دل ہے. اللہ نے اپنے عرش سے قرآن کو محمد کے دل میں رکھا اور محمد قرآن کو ولیوں کے دل میں رکھا، یعنی عرش عظیم سے عرش کریم میں قرآن آیا اور عرش کریم سے قرآن آج عرش مجید میں آیا ہوا ہے. ولیوں کے دربار میں صرف قرآن ہی بیان ہوتا. اللہ رولی در دربارے شدو قرآن ری بیان ہوئے تر کارون کیا چھے عرش مجید آچھے اللہ رولی در دل عرش مجید آچھے عرش مجید عرش کریم عرش عظیم تین ٹے عرص آچھے تین ٹے عرص ار مدد شدو قرآن ری رکھا آچھے شکھانے انہوں کچھ رکھا نائی انہوں کچھ رکھا نائی اپنا در باڑی رمضے ہانی آچے کلسی آچے پلیٹ آچے گلاس آچے بچھانا آچے انہیک رکم ار جنیس بیبھین جنیس رکھا تھا کہ اپنا در جابو دیا جنیس ار جنن اللہ عرص تین ٹے آچے عرص عظیم عرص کریم عرص مجید یہ تین ٹے عرص ار مدے کچھو ہی رکھا نائی ایک مطر تین ٹے عرص ار مدے صدو قرآن ڈائی رکھا آچے آپ لوگوں کے گھر میں تو بہت سا سامان رہتا ہے کھانے کا پینے کا برتن پیالہ جگ گلاس کلسی بہت سا چیز رہتا ہے چوکی پیڑھا بہت سا چیز رہتا ہے لیکن اللہ کا تین عرش ہے اور یہ تینوں عرش میں کوئی بھی دنیا کا سامان نہیں رکھا ہوا ہے اللہ کے تینوں عرش میں اللہ کے تینوں عرش میں صرف قرآن ہی رکھا ہوا ہے صرف قرآن ہی رکھا ہوا ہے عرش عظیم اللہ کا عرش ہے عرش کریم محمد کا دل ہے اور عرش مجید یہ ولیوں کا مرشدوں کا دل ہے رب العرش العظیم رب العرش الكریم ذو العرش المجید تو ہی رب عرش عظیم کا رب میرے تو ہی رب عرش کریم کا رب میرے تو ہی صاحب عرش مجید کا رب میرے. جبرائیل علیہ السلام جب ملاقات کرنے آئے قرآن لے کر اللہ کے نبی کے پاس جبرائیل تو پہچان نہیں سکے قرآن لے کر چلے آئے محمد سے ملاقات کرنے کے لیے سورہ نجم کھلی جبرائیل علیہ السلام قرآن لے کر چلے آئے محمد سے ملاقات کرنے کے لیے جبرائیل نہیں پہچان رہے ہیں کہ کون ہے کون ہے نہیں پہچان رہے ہیں تو اللہ کے نبی نے پوچھا جبرائیل سے کہ جبرائیل تمہارا عمر کتنا ہے تمہارا عمر کتنا ہے جبرائیل کہتے ہیں ہم کو خیال نہیں یہ تو ہم کو معلوم نہیں جبرائیل چلے ایسے جن اللہ نبیر کچھے قرآن نہیں ہے ایسے وہ چنتے پارچن نہ یہ کار کچھے ایسے چی جبرائیل چنتے پارچن نہ اللہ پہچان اللہ خود دیئے دائے نبیر پہچان نبی خود دیئے دائے پیرو مرشدر پہچان پیرو مرشد خود دیئے دائے تنہلے کارو کے چنہ کارو چنہ خوبی کٹھین بے پار آچے اللہ پریچہ جو دی اللہ خود نہ دائے کیوں چندے پاروے نہ اللہ نبیر پریچہ جو دی نبی خود نہ دائے تو کیوں نبی کے چندے پاروے نہ مرشدر پریچہ جو دی مرشد خود نہ دیے جائے تالے کیوں مرشد کے چندے پاروے نہ اللہ کا پہچان اگر اللہ خود نہ دے دے تو کوئی اللہ کو نہیں پہچان پائے گا رسول کا پہچان اگر رسول خود نہ دے دیں کوئی رسول کو نہیں پہچان پائے گا مرشد کا پیر و مرشد کا پہچان اگر پیر و مرشد خود نہ دے دیں تو کوئی پیر و مرشد کو بھی نہیں پہچان پائے گا جبرائیل علیہ السلام چلے سے دن اللہ نبیر کا چھے قرآن نیے 44 بچھر بعدے
চলে এসেছেন মনে করছেন যে নবী আল্লাহ থেকে কত না দূরে এত দূরে আছেন যে 40 বছর লাগলো আল্লাহ থেকে নবী পর্যন্ত আসার জন্য জিবরাইলকে জিবরাইল ভেবে নিলেন যে আল্লাহ এক রকম আর নবী এক রকম এতটা দূরে যখন আছে তাহলে কতটা পার্থক্য যতটা দূর ততটা পার্থক্য মনে করেছে নবীর সামনে এসে দাঁড়িয়ে আছেন জিবরাইল এখনো চিনতে পারছেন না আল্লাহর নবী বললেন একে পরিচয় দিতে হবে তা নালে এ পড়বে না এই পড়াবার চেষ্টা করবে এ পড়বে না এ পড়াবার চেষ্টা করবে আমাকেও পড়াবার চেষ্টা করবে একে একটু পহচান দিতে হবে একে একটু পরিচয় দিতে হবে আল্লাহকে নবী নে কাকে জিবরাইল সামনে আকার ভি हमको नहीं पहचान रहे हैं इनको पहचान देना ही होगा अगर हम जिब्राइल को पहचान ना दे दें तो जिब्राइल हमारे पास पढ़ेंगे नहीं بلکہ خود ہم کو پڑھانے کا کوشش کریں گے ان کو تھوڑا پہچان دینا ہی ہوگا تو اللہ کے نبی نے پوچھا کہ جبرائیل آپ آئے ہو ہمارے پاس بات ٹھیک ہے آپ موسیٰ علیہ السلام کے پاس بھی آئے تھے آپ نوح علیہ السلام کے پاس بھی آئے تھے آپ آدم علیہ السلام کے پاس بھی آئے تھے آپ عیسیٰ علیہ السلام کے پاس بھی آئے تھے آپ ابراہیم علیہ السلام کے پاس بھی آئے تھے آج ہمارے پاس بھی آئے ہیں تو آپ کا عمر کتنا ہے আল্লাহর নবী দেখলেন যে জিবরাইলকে পরিচয় দিতে হবে তা না হলে জিবরাইল আমাকে চিনতে পারবে না আর না চিনার কারণে এ আমার কাছে শিক্ষা নেবে না উল্টে আমাকে শেখাবার চেষ্টা করবে তাহলেই তো বেয়াদবি হয়ে যাবে ওর একে একটু একটু জ্ঞান দিতে হবে একটু নিজের পহচান দিতে হবে তো আল্লাহর নবী ঘুরিয়ে জিজ্ঞাসা করেন যে জিবরাইল তুমি তো নূহ আলাইহিস সালামের কাছেও এসেছিলে তুমি তো আদম আলাইহিস সালামের কাছেও এসেছিলে তুমি তো ইব্রাহিম আলাইহিস সালামের কাছেও এসেছিলে তুমি তো মূসা আলাইহিস সালামের কাছেও এসেছিলে তুমি তো ঈসা আলাইহিস সালামের কাছেও এসেছিলে আজ তুমি আমার কাছে চলে এসেছো তো জিবরাইল বলো তোমার বয়স কত হয়েছে তোমার বয়সটা কত হয়েছে তো জিবরাইল আলাইহিস সালাম বলছেন আল্লাহর নবীকে যে হুজুর আমার মনে নাই আমি এতদিনের ফেরেশতা যে আমার নিজেই মনে নাই কাতে কা হামকো ইয়াদ নাই কি আমার উম্র কতনা হুয়া আল্লাহকে নবী কা তক জিবরাইল বাতাও তোমার উম্র কতনা হুয়া তুমি ঈসা আলাইহিস সালাম কে পাস ভি আয়ে থে মূসা আলাইহিস সালাম কে পাস ভি আয়ে থে ইব্রাহিম আলাইহিস সালাম কে পাস ভি আয়ে থে তমাম নবিও কে পাস আয়ে থে 124000 নবী পয়গম্বর কে পাস আতে হুয়ে তুম আখির মে মেরে পাস আয়ে হো তো জিবরাইল তোমারা উম্র কতনা হ্যায় বহুত উম্র হোগা জিবরাইল কাতে হুজুর হামারা ইতনা উম্র হ্যায় জো হামকো খুদ খেয়াল নাই হ্যায় আল্লাহ কে নবী নে কাহা কে জিবরাইল জরা ইয়াদ করকে সোচ কে জরা বাতাও না جبرائیل کہتے حضور کیا بتایا ہم کو یاد نہیں ہم کو یاد نہیں بلا اے جبرائیل تمہیں بولو نا نبی پاک خوب جور دچن پیسر دچن جبرائیل تمہارا بوائسٹا کتو تمہیں 124000 نبی پیغمبر کاچے گھرے گھرے آج لاسٹے ہمارے کاچے ایسے چو ایک ایک نبی تو کیوں 400 بچر 800 بچر کیوں 1000 بچر 900 بچر چلیں সমস্ত নবী 124000 নবী পয়গম্বরের কাছে ঘুরে ঘুরে লাস্ট তুমি আমার কাছে এসেছো জিবরাইল তোমার বয়স কত হলো এসেছে কোরআন দিতে আর নবী পাক তার বয়স জিজ্ঞাসা করছেন জিবরাইল আশ্চর্য হয়ে গেলেন যে বাবা আমি কোরআন দিতে এসেছি নিয়ে নাও না আমাকে ছাড়ো না আমি তোমাকে কোরআন দিতে এসেছি তুমি আমার আমার বয়স জিজ্ঞাসা করছো আল্লাহ নবী বলছেন জিবরাইল তোমার বয়সটা বলো না কত কোরআন তো দিব দিচ্ছ আমি নব এটা তো জিবরাইল জানে না যে আমি দেবো কোরআন তবে নেবেন আরে তুমি তো 40 বছর বাদে এসেছো কোরআন নিয়ে উনি তো সাথে করে কোরআন নিয়ে চলে এসেছেন সঙ্গে করে কোরআন নিয়ে চলে এসেছেন তোমার বয়সটা কত তুমি বলো না তাওরাত তো তুমি এনেছিলে জব্বুর তো তুমি এনেছিলে সহিবা তো তুমি এনেছিলে ইঞ্জিল তো তুমি এনেছিলে তো জিবরাইল কোরআনকেও তুমি নিয়ে এসেছো 124000 নবী পয়গম্বরের কাছে ঘুরে ঘুরে শেষকালে তুমি আমার কাছে এসেছো জিবরাইল তোমার বয়স কত আছে তুমি বলো জিবরাইল চিন্তা করে করে বলছে হুজুর আমার খেয়াল নাই বলতে পারবেন নবী পাক বলছেন যে বলতেই তোমার বয়স কত আছে বলো
জিবরাইল আলাইহিস সালাম বলছেন যে হুজুর যত এখন এত যখন আপনি জোর দিচ্ছেন আমাকে আমার বয়স কত আছে আমার মনে নাই আমার বয়স কত তবে একটা কথা মনে আছে এক বাত ইয়াদ আমারা উমর কতনা হুয়া হামকো মালুম নাই হ্যায় লেকিন এক বাত হামকো ইয়াদ হ্যায় বলে কিয়া বলে চৌথা আসমান মে হামনে এক তারা দেখা হ্যায় চতুর্থ আকাশে আমি একটা তারা দেখেছি চৌথা আসমান মে হামে এক তারা দেখা হ্যায় জো 70,000 সাল কে বাদ এক বার নিকলতা হ্যায় উসকো হামনে 80 মর্তবা দেখা হ্যায় রাসূল পাক সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কাতে হ্যায় জিবরাইল জো তারা তুমনে দেখা জো 70,000 সাল কে বাদ এক বার নিকলতা হ্যায় তুমনে উসকো 80 মর্তবা দেখা হ্যায় তুম হামারা সূরত তো দেখো তো জিবরাইল জব উনকা সূরত দেখা তো কাহা কে আপ হি কো দেখা হ্যায় নারায়ে তাকবীর নারায়ে তাকবীর নারায়ে রিসালাত নারায়ে রিসালাত জিবরাইল বলছেন আমার মনে নাই যে আমার বয়স কত তবে একটা জিনিস মনে আছে যে আমি একটা তারা দেখেছি চৌথা আসমানের মধ্যে যেটা 70,000 বছর ছাড়া একবার বার হয় যে তারাকে আমি 80 বার দেখেছি 70,000 বছর ছাড়া একবার বার হয় সে তারাকে আমি 80 বার দেখেছি আল্লাহর নবী বলছেন জিবরাইল একবার আমাকে দেখো একবার আমার সূরত দেখো তো জিবরাইল আলাইহিস সালাম যখন রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের সূরত মুবারক যখন দেখলেন বলছেন যে হুজুর কোন অন্য তারাকে দেখেনি আপনার সূরত মুবারাকই দেখেছি بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى والنجم إذا هوى قسم هاي تاريكي جب ظواهر قسم هاي تاريكي جب روشن هو والنجم إذا هوى والنجم إذا هوى قسم هاي تاركي جب جبرائيل کو نظر آوے قسم هاي اس تاركي جب فرشتوں کو نظر آوے قسم ہے اس تارے کی جب امتوں کو نظر آوے قسم ہے اس تارے کی جب مریدوں کو نظر آوے وہ تارا پہلے مرید دیکھیں گے اس کے بعد وہ تارا امت دیکھیں گے اس کے بعد ہی وہ تارا فرشتے دیکھیں گے اور معاذ اللہ صواہبکم معاذ اللہ صواہبکم نہیں گم ہو گیا صواہب تمہارا اور وما غوا اور نہ راہ سے پھر گیا کیا محمد کا قرآن پڑھنا بند ہے کیا محمد کا قرآن پڑھنا بند ہے کوئی فرقہ کہتا ہے کہ وہ مر گئے نعوذ باللہ کوئی کہتے ہیں کوئی فرقہ کہ وہ چھپے ہوئے ہیں دونوں کا بات کچا دونوں ہی کا بات کچا ہے کوئی کہتا ہے مر گئے اس کا ایمان مر گیا ہے اس کا ایمان مر گیا ہے کوئی کہتا ہے کہ وہ چھپے ہوئے ہیں چھپے ہوئے ہیں وہ اندھا ہے اس کو نہیں دکھلائی دے رہا ہے معاذ اللہ صواہبکم اس آیت کا پڑھو اس آیت کا پڑھو محمد چھپے ہوئے نہیں ہے محمد چھپے ہوئے نہیں ہے کوئی کھیل کے میدان میں کھیل نہیں رہے ہیں کوئی راہ میں چل نہیں رہے ہیں کوئی کھیل کے میدان میں کھیل نہیں رہے ہیں کوئی دسترخوان پر بیٹھ کر کھا نہیں رہے ہیں تکیہ لے کر سو نہیں رہے ہیں بلکہ منبر پر قرآن بیان کر رہے ہیں منبر پر قرآن بیان کر رہے ہیں
معاذ الله صواهبكم معاذ الله صواهبكم نہیں گم ہو گیا صواہب تمہارا نکھوج ہوئے جان اللہ بول جان تمہار صاحب محمد تینی نکھوج ہوئے جاننے کیوں بولے چلے گا چن کیوں بولے مرے گا چن کیوں بول جان نکیے گا چن ہمیں بولتے جاہیر آچے جاہیر آچے جاہیر آچے پرکاسو آچے تبہ ماتے بول لیے کھلا کر چننا تھالائے بھات لیے بسے کھت چننا ماتھائے بالیس دیے گھومت چننا کنو بچنائے گھومت چننا چیر نیے کتاو بسے نائی کنو ماتے بول لیے کھلا کر چننا تبہ نیسند ہمیں برے بسے قرآن بیان کر چن جائی روپے مدینہ قرآن بیان کر چن ارے چوک کھلے دیکھو سی روپے آج میرے قرآن بیان کر چن جائی روپے مدینہ قرآن بیان کر چن سی روپے دیکھو بغداد شریف قرآن بیان کر چن ایر بیسی آر بول بولا ایر بیسی آر بول بولا ارو بیسی پردہ پھاس کرے لابنے معاذ اللہ صواہبکم معاذ اللہ صواہبکم ترمانے ار بیسی بولو نا کہنو ٹاٹا کمپنی جدی اٹا گاڑی بار کرے تلے چوک مجھے لوگ کن بجے ٹاٹا جنیز نکھود ٹاٹا کمپنی جنیز دا جن نکھود مجبوط آچے ہمیں اٹا گاڑی بار کری بلے جانی کی جانی کیمون ہوبے کیمون ہوبے نا کی رکم ہوبے کی رکم ہوبے نا کنتو کنتو کر بے نام کمپنار نام کرا لوکر ہی نام بلے دلا بلے ہی دلا معاذ اللہ صواہبکم معاذ اللہ صواہبکم نہیں گم ہو گیا صواہب تمہارا اور وما غوا اور نہ راہ سے پھر گیا نکھو جو ہننے پوت ہراؤ ہننے پوت چھڑے ہو چلے جاننے نکھوج ہننی پوت چھڑے ہو چلے جاننی مانوس نکھوج ہوئے جائے اور پوت چھڑے چلے جائے سرے جائے پالیے جائے کینتو اللہ نبی پوت چھڑے سرے جاننی اور اللہ رولی راو پوت چھڑے سرے جاننی جی پوتھے آدم علیہ السلام جوانہ چھلن سے ہی پوتھے آجو ہٹ چھے آجو ہٹ چھے جی ممبر بوسے جائی ممبرے بسے آدم علیہ السلام ار جمانہ دے قرآن بائن کرے چل سی ممبرے بسے آجو قرآن بائن کر چل جائی ممبرے بسے آدم علیہ السلام ار جمانہ دے پڑھئے چل سی ممبرے بسے آجو پڑھا چل سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر الحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر آمین اللہم آمین آمین اللہم آمین محمد کا شان قرآن بیان محمد رسول شان قرآن بیان آج اچھڑا انہوں کچھو نائی اچھڑا انہوں کچھو نائی اللہ نے اپنے نبی کو کہا کہ ہم آپ کو ایک ایسا چیز دیں گے جو آپ خوش ہو جائیں گے خوش ہو جائیں گے بعض مرید ایسے ہیں بعض امت ایسے ہیں بعض مرید ایسے ہیں جو پیر و مرشد اگر اس کو دولت کا بنڈل اٹھا کر دے دیں گے تو بہت خوش ہو جائے گا
بہت خوش ہو جائے گا بہت خوش ہو بعض امت بھی ایسے ہیں جو نبی اس کو سونا کا ڈھیلا اٹھا کے دے دے تو بہت خوش ہو جائے گا بہت خوش ہو جائے گا کچھ مرید امون آج جب پیر مرشد جو دیتا کہ سونا ڈھیلا تولے دیے دائے انہیں خوشی ہوئے جابے অনেক উম্মত এমন আছে যে নবী যদি সোনার ঢেলা তুলে দেয় হাতে তোল অনেক খুশি হয়ে যাবে আল্লাহ নবীকে বলছেন যে আয় আমার নবী আমি আপনাকে এমন একটা জিনিস হাতে তুলে দিব যে আপনি খুব খুশি হয়ে যাবেন কি তুলে দিলেন তিনার হাতে কি তুলে দিলেন আল্লাহ নবীকে বলছেন আল্লাহ নে আপনা নবী কো কহা কে হামারে নবী آپ کو ہم ایک ایسا چیز دیں گے آپ کے ہاتھ میں جو آپ بہت خوش ہو جائیں گے وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى نماز میں ہر کوئی یہ آیت پڑھتے ہیں یہ سورہ پڑھتے ہیں وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَّكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى মানে নাই সমাজ মানে বুঝেন নামাজের মধ্যে এই আয়াত সূরা সবাই পড়ে ওয়া দোহা ওয়া লাইল ইযা সাজা মা ওয়াদাআকা রাব্বুকা ওয়া মা ক্বালা ওয়ালাল আখিরাতু খাইরুল লাকা মিনাল উলা ওয়ালা সাউফা ইউতিকা রাব্বুকা ফাতারদা এই আয়াতের মানে বুঝেন আল্লাহ কি বলছেন নবীকে ইস আয়াত কা মানে নাই সমাজতে কি আল্লাহ নে আপনা নবী কো কিয়া কহা وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى ہم آج آپ لوگوں کو ہم آپ لوگوں کو یہی دے رہے ہیں وہی دے رہے ہیں جو محمد کو اللہ نے دیا تھا ہم آپ لوگوں کو وہی دے رہے ہیں کوئی اور چیز نہیں دے رہے ہیں کوئی اور چیز دے دیں تو قبر میں کام نہیں آئے گا حشر میں کام نہیں آئے گا ہم آپ لوگوں کو وہی دے رہے ہیں اللہ نے جو محمد کو دیا تھا جو قبر میں بھی کام آئے گا دنیا میں بھی کام آئے گا اور حشر میں بھی کام آئے گا ہمیں اپنا در کے وہی جنسٹا ہی دیچے گاہماری صاحب وہی جنسٹا ہی دیئے چن اپنا در کے حمید فروحہ گاہماری صاحب وہی جنسٹا ہی دیئے چن اپنا در کے خاجہ مین الدین وہی جنسٹا ہی دیئے چن اپنا در کے پیرانے پیر دستغیر وہی جنسٹا ہی دیئے چن اپنا در کے جیٹا اللہ نبی کے دیئے چن ہمیں جو دی انہوں کی چھو دیئے اپنا در کے کم با کونو اولی اللہ جو دی انہوں کی چھو دین اپنا در کے اٹھا دنیا تو کاجے لاکھ بینا کبرے ہو کاجے لاکھ بینا حسر رمائدان ہو کاجے لاکھ بینا وہی جنسٹا ہی اپنا در کے دس چی جیٹا اللہ نبی کے دیئے چھے سیٹا ہی ہمیں اپنا در کے دیچی جیٹا دنیا دو کا جے لگ بے اور قبر او کا جے لگ بے اور حسر رمائدان او کا جے لگ بے اللہ بول جن نبی کے اللہ نے کہا نبی کو وَلَا سَوْفَا يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى وَلَا سَوْفَا يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى بہت جل بہت جل ہم آپ کو ایک ایسا چیز دیں گے جو آپ بہت خوش ہو جائیں گے اللہ کے نبی انتظار کرنے لگے اللہ کے نبی انتظار کرنے لگے کہ اللہ بہت جل کیا دے گا جو ہم کو خوشی ہوگا اللہ نے ہم کو کیا دے گا بہت جل جو ہم کو خوشی ہوگا اللہ نے آپ کو کیا دیا آپ کو قرآن شریف اٹھا کر دے دیا آپ کو قرآن دے دیا اٹھا کر جس کو قرآن ملا اس کو آسمان زمین کا بادشاہیت ملا جس کو قرآن ملا اس کو آسمان زمین کا بادشاہیت ملا جس کو قرآن نہیں ملا دنیا کا تمام کتابیں ملا لیکن قرآن نہیں ملا اس کو آسمان زمین کا بادشاہیت نہیں ملا بلکہ آسمان زمین میں اس کو محتاجیت ملا بادشاہیت نہیں ملا بادشاہیت نہیں ملا اللہ نبی اوفیق کا کچھ چلن جا اللہ کی دائے اللہ کی دے بے اوپے کا کرتے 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 اللہ نبی کے اللہ قرآن دیا دیلین نبی خوب خوشی ہو لین نبی خوب خوشی ہو لین امرا قرآن لیے خوشی نہیں پیسہ لیے خوشی آتی تاکہ پیسہ لیے خوشی آتی کینتا امرا قرآن لیے خوشی نہیں اللہ نبی قرآن لیے ہی خوشی ہوئے چین آج آما در کو قرآن لیے ہی خوشی ہوتے ہبے انہوں کچھ دیا خوشی ہو لے ہبے
قرآن نيئي اما در خوشي ہوتے حبے ولا سوف يعطيك ربك فترضى কাল হাসরের ময়দানে সকলকে ফেরেশতারা জিজ্ঞাসা করবে তারপরে আল্লাহ জিজ্ঞাসা করবেন প্রথম ফেরেশতারা জিজ্ঞাসা করবে যে তোমার পীর তোমাকে কি দিয়েছে ছাতা হারিয়ে যাবে ছাতা হারিয়ে যাবে বলতে পারবেন না যে কি দিয়েছে দাইনি কিছু তো বলবেন কি কি বলবেন তারপরে আল্লাহ জিজ্ঞাসা করবেন তোমার পীর তোমাকে কি দিয়েছে ছাতা হারিয়ে যাবে বলতে পারবেন না যে কি দিয়েছে বলতে পারবেন না আপনাদেরকে বলছি আপনারা জোর গলায় বলবেন যখন ফেরেশতা জিজ্ঞাসা করবে হাসরের ময়দানে জোর গলায় বলবেন আল্লাহ যখন জিজ্ঞাসা করবেন তখন আপনারা জোর গলায় বলবেন যে আল্লাহ নবীকে তুমি যেটা দিয়েছিলে নবী আমার পীরকে সেটা দিয়েছে আমার পীর আমাদেরকে সেইটাই দিয়েছে তুমি নবীকে কোরআন দিয়েছো নবী আমার পীরকে কোরআন দিয়েছেন এইজন্য যে আমার পীর দাবি করতেন যে আমি কোটিপতি নাই আরববতি নাই আমি জমিদার নই আমাকে আল্লাহ পাক আমার মায়ের পেট থেকে কোরআনের বারিস্টার করে দুনিয়ার মধ্যে জন্মগ্রহণ করেছেন কোরআনের দাবি করেছেন নবীকে তুমি কোরআন দিয়েছো নবী আমার পীরকে সেই কোরআন দিলেন পীর আমাকে সেই কোরআন আমাকে দিয়ে দিলেন হাসরের ময়দানে আপনাদের দিল খুশ হয়ে যাবে আল্লাহ জিজ্ঞাসা করবে কি দিলে তোমার পীর পীরনে কিয়া দিয়া পীর তুমকো কিয়া দিয়া বিলকুল আকল সমাজ খারাপ হয়ে যায় পীরনে কিয়া দিয়া ইহি তো বহুত বড় কাম হ্যায় দুনিয়া মে হর কুছ হেরা জায়েগা لیکن قرآن نہیں ہرا سکتا ہے قرآن باقی ہے اور قرآن باقی رہے گا یہ نبی کا سنت ہے قرآن پڑھنا اور قرآن سننا یہ نبی کا سنت ہے لوگ کہتے ہیں کہ ہم سنی ہیں لوگ کہتے ہیں کہ ہم سنی ہیں بھلا بتاؤ جو قرآن سننے نہیں مانگتا وہ کیسا سنی ہے جو قرآن سننے ہی نہیں مانگتا وہ کہتا ہم سنی ہیں جس کو کھانا کھانے نہیں آتا وہ کہتا کہ ہم کھا رہے ہیں کیسا بات جس کو دیکھنے نہیں آتا جس کو دیکھنے نہیں ملتا وہ کہتا کہ ہم نظر علی ہیں ہم نظر علی ہیں جس تو کہ ٹیر پائے نہ بولتے ہمی نظر علی آچی ہمی نظر علی آچی جس قرآن سنتے چاہے نہ سے بولے ہمی سننی آچی سننی کون ہوتا ہے سننی کس کو کہا جاتا ہے جو کسی کا بات نہیں سنتا قرآن سنتا وہ سننی ہے سب سے بڑا وہ سننی ہے سب سے بڑا وہ سننی ہے ہتھیارہ شریف کے مریدوں کو اللہ تعالی ہتھیارہ شریف کے مریدوں کو اللہ تعالی حقیقت میں اوریجنل سنت سننی بنایا ہے جو قرآن چھوڑ کر کچھ نہیں سننا چاہتا قرآن چھوڑ کر کچھ نہیں سننا چاہتا ہے হাতিয়ার শরীফের মুরিদকে আল্লাহ এমন সুন্নি বানিয়েছেন অরিজিনাল সুন্নি বানিয়েছেন একেবারে পিওর সুন্নি বানিয়েছেন যে কোরআন ছাড়া কিছুই শুনতে চায় না কোরআন ছাড়া কিছুই শুনতে চায় না আল্লাহ কাতা মাই ভি সুন্নি হো আল্লাহ কাতা কা হাম ভি সুন্নি হ্যায় হাম ভি সুন্নি হ্যায় আল্লাহ কিয়া সুনতা হ্যায় আল্লাহ কিয়া সুনতা হ্যায় ইন্নাহু سمعون قريب الله سمعون قريب تحقيق وهو سنان والا قريب هي ايمان والو تحقيق الله سنان والا قريب هي الله بھی سننے والا ہے سنی اللہ بھی سننی ہے اللہ کیا سنتا ہے اللہ کے سنت کو کوئی نہیں بدل سکتا اور نہ محمد کے سنت کو کوئی بدل سکتا ہے یہ مولوی لوگ محمد صلی اللہ علیہ وسلم کے سنت کو بدل کے اپنا من جیسا سنت بنا لیا ہے اپنا من جیسا سنت بنا لیا ہے من جیسا سنت بنا لیا
سنت میں خجور بھی تھا، سنت میں افطار میں خجور بھی کھانا تھا اور ستو بھی گھول کر پینا تھا، یہ ستو کو ہٹا دیا اور خجور کو رکھ لیا، لیکن محمد کا سنت کو کوئی بدل نہیں سکتا، کوئی نہیں بدل سکتا، یہ ستو اور خجور کا سنت نہیں ہے کہ تم نے ستو کو ہٹا دیا اور خجور کو اپنا لیا، اللہ نبیر سنت در مدے افطاری تے خجور کھاوا آچے اور چھاتو گھولےو کھاوا آچے، تے ایکٹا سنت چھاتو گھولے کھاوا تا بات دیا دیلے اور خجور کھاوا تا کے پلیٹے تھالائی ریکھے دیلے، یہ خجور کھاوا سنت اور چھاتو گھولا سنت نوئی، ایٹا قرآن پڑا سنت آچے، ایٹا کیوں بدلاتے پارے نا، ایٹا کیوں سوراتے پارے نا، اللہ سنت کیوں بدلاتے پارے نا، اللہ نبیر سنتوں کو بدلاتے پارے نا، اللہ کا سنت کوئی بدل نہیں سکتا، محمد کا سنت بھی کوئی نہیں بدل سکتا، فلن تجد لسنة الله تبديلا، فلن تجد لسنة الله تبديلا، پس ہرگز نہ پاؤ گے تم بدل دینا سنت اللہ کا، انسان پس ہرگز نہ پاوے گا کوئی سنت اللہ کا بدل دینا، اللہ کا سنت کوئی نہیں بدل سکتا، لکھتے ہیں سنت میں خجور کھانا سنت ہے رسول کا، خجور کھانا رسول کا سنت ہے، ایک مٹھی سے زیادہ داڑھی رکھنا رسول کا سنت ہے، اونچی ٹوپی پہننا رسول کا سنت ہے، لمبا کرتا پہننا رسول کا سنت ہے، لیکن قرآن پڑھنا جو رسول کا سنت ہے، یہ سنت کو کون بیان کرے گا، اس سنت کو تاک میں رکھ دیا، اس سنت کو تاک میں رکھ دیا ہے، خجور کھانا سنت ہے اس کو برتن میں رکھ لیا ہے، اور رسول کا سنت قرآن پڑھنا اس کو تاک پر رکھ دیا اٹھا کر، اس سنت کو کون ادا کرے گا، کون ادا کرے گا، رسول کا سنت سب سے بڑا سنت قرآن پڑھنا ہے، رسول کا سنت قرآن پڑھنا ہے، اور رسول کا سنت قرآن پڑھنا ہے، اور قرآن پڑھنا اللہ کا بھی سنت ہے، قرآن پڑھنا اللہ کا بھی سنت ہے، ہر سمے اللہ قرآن پڑھتا ہے اور فرض میں محمد قرآن پڑھتے ہیں، اور اللہ نے کہا کہ اے محمد ہم جیسا قرآن پڑھیں آپ ویسا ہی قرآن پڑھئے، تو ہمارے سنت کے مطابق قرآن پڑھنا ہوگا، نبیر سنت کھجور کھاوا نبیر سنت، کباب کھاوا نبیر سنت، پھل کھاوا نبیر سنت، اونچو ٹوپی پورا نبیر سنت، لمبا جامع پورا نبیر سنت، کھاوا پورا سب سنت بیان کرے دیئے چھو، نبیر سب تکے بڑا سنت ہوچے قرآن پڑا اور قرآن بیان کرا، ای سنت تکے تاکے روپرے تولے رکھے دیئے چھو، سب سنت تھالائی رکھے ای سنت تاکے روپرے رکھے دیئے چھو، ککھنو نا ای سنت سب تکے بڑا سنت آچے، قرآن پڑا نبیر سنت آچے اور قرآن پڑا اللہ پاکر سنت آچے، کرون جا اللہ قرآن اللہ نیجو پڑے، اللہ قرآن اللہ نے جو پڑھے، نماز کا وقت ہو، جلدی قیام ہوگا جلدی چھٹی ہوگا، دور کے لوگوں کے لئے تاکہ آسانی ہو، تڑا تڑی قیام ہو بے تڑا تڑی دعا ہو بے، دورے لوگے جاتے سویدہ ہوئے، اٹھا بھاپ بیننا جو علپو بیان ہے، علپو بیان ہے، چھٹی ہوئے گا لو، جھولا خالی تھا کہ بینا، فیض تھے کہ جھولا کھالی تھاک بینا ارے مرشی در دان ایک پھوٹا تھے وہ ندی بھرے دیتے پارے پیر و مرشد کا جو فیض و برکت ہے وہ قطرہ سے بھی دریا سمندر کو بھر سکتا نہیں تو سالوں لگ سکتا ہے کوئی ادھر ادھر مت جائیے گا اب یہ اثر کا اذان ہوگا نماز پڑھئے سب مل کر نماز پڑھئے آج عید کا دن ہے بس سمجھ لو کہ عید ہی کا نماز پڑھ رہے ہیں مرشد کے ساتھ سب مل کے نماز پڑھو اور
نماز کے بعد ہی قیام سلام پڑھا جائے گا سبائی ملے نماز پڑھون اور نماز پر ہی قیام سلام پڑھا ہو بے تر پر دعا ہو جا بے اجان بکاری اللہ